غصہ کرینے دے موچڑانے، سیخا کشنگو ہر رنگ تڑانے، زیبا گچینے کل آن ننے، ود خنتے آن زیات ساہ۔ علیکم سنگت آک، اینو پوسکنو ویلاگ اسے نا موڈ جوڑ مس تو داسہ ای اٹ، شہریار سرپرہ و اذان ءِ۔ ہننگ ٹی ان انشاءاللہ مون مستی نمے نشان ایتنہ کہ کوئٹہ ٹی انت گڑا ہراڑے اویلیبل ءِ، ہراڑے دو بننگ کیک۔ تو ببو کہ مون مستی نم بس۔ سنگت آک، داسہ نن بسن طاہر بھائی آ، تو تینا گاڈی نا ٹائر ءِ پنچر خلفنگ کے، اوکا پد مون مستی کانہ۔ نمے ہندا ریکویسٹ ءِ کہ نم ننا ویڈیو تے مکمل ہُررے۔ منت وار۔ نکال۔ نکال۔ آ داسہ کانبو کہ تینا ویلاگ نا جوڑ کننگ نا پارہ غا۔ نمے ننا ریکویسٹ ءِ کہ نم ویڈیو تے مکمل ہُربو۔ بھاز مہربانی۔ کپوتو نی چارہ مرے یا کہ 15۔ اپرس نا درخت آک اسکلتو نا شارے، چپر چاتی زیبا زیارت۔ جی سنگت آک، دادے نن بسن نیٹو مارکیٹ ڈبل روڈ، داڑے کہ ارے تقریباً ہر گڑا نمے اویلیبل مریک بابو دستے ٹی۔ جی سنگت آک، دنکہ نم خنیر داڑے اسہ دکان اسے بسن، داڑے تقریباً ہر گڑا اویلیبل ہے۔ دا نیٹو مارکیٹ نا مسٹمیکو گلی ٹی 13میکو دکان ءِ، عبدالرزاق شاپنگ سینٹر۔ تو داڑے نم خنیرے کہ گڑاک تقریباً پیشن ملک ئنا، اور بوٹ آتے ہُررے یا بیگ آتے ہُررے یا کاسمیٹکس آتے ہُررے، گلاسز آک پیشن ملک ئنا اویلیبل ءُ۔ تقریباً گڑاک کہ ارے ہر آسراتی نا نمے داڑے دو بننگ کیرہ۔ تو بب کہ داڑے نم داسہ نن پین اسہ مہمان اسے ہم، گراک اسے ہم ارفن۔ ننا خوش قسمتی دادے کہ پاکستان ٹیلی ویژن نا پنی آ فنکار رفیق شاد صاحب ہم ننا دکان آ بسنے شاپنگ کے، ببو کہ اوڑان حال احوال کین۔ جی رفیق شاد صاحب، ننا خوش قسمتی ءِ کہ نن تو داڑے ساڑی ءِ، او ہم نن خننہ تا اکثر بریک دکان تیا، تو ارفنگ انت۔ شاد صاحب، امر خنسہ the market ءِ؟ منتوار، سلامت مریرے، آباد مریرے۔ دکان زبردست دکان اسے۔ گڑاکو تخوکو، ہر کس نا جند ئنا اسہ پسند اسے۔ لیکن ہیت دادے کہ ہر گڑا کہ داڑے ملک، او بھاز جوان ءِ۔ اسہ تو دادے کہ پائیدار ءُ، ارٹمیکو قیمت ٹی ہم بھاز زبردست ءُ۔ اور داڑے ننا اسہ سنگت اسے عبدالرزاق صاحب، بھاز کوآپریٹیو بندغ اسے۔ ہر گڑا ءِ کہ نشان ایتک، صفا ءُ گڑا نشان ایتک، جوان ءُ گڑا نشان ایتک کہ ننا ہم است کیک کہ دا گڑا ءِ نن ہلین۔ اور سر، ریٹ آک امرو؟ مطلب ایلو دکان تے تو اگر کمپیئر کیس the دکان ءِ تو the rate آتا بارہ ٹی انت پاننگ خواسہ نی سر؟ داسہ ای دا پاننگ کپرہ کہ ریٹ آک امرو دا دکان و اے دکان، لیکن ہراڑے کہ نن اوڑا برینہ، او نن تو ایلمی دوستی کیک، مناسب ریٹ آ نن ایتک۔ بھاز مہربانی۔ جی سنگت آک، دا اسہ کہ ارے نن تولوکن عبدالرزاق جان تو دا نیٹو مارکیٹ ٹی اونا دکان ءِ، تو اونا دکان ءِ پٹ نمے ہر وخت نن بخیر اٹ پانہ۔ انتئے نن ہمیشہ اکثر برینہ دا دکان آ، داکا گڑا ہلکنن اور دانا بھلا خصوصیت دادے گڑا ہلیس یا ہلپیس، مہمان نا خذمت مریک، عزت مریک، شرف مریک۔ تو نم ہرا وخت کہ بسنن، نن چاء کنگنن رزاق جان تو۔ رزاق جان، امرو گراک بریرہ نا اکثر داڑے؟ بریک کل کہ ارے مختلف ءُ۔ جی، جی۔ کوئٹہ نا ہم کہ ارے بریک، پیشن ہم بریک، مطلب کہ ارے سندھ آن ہم بریک، مطلب مختلف گراک کہ ارے کل مختلف ءُ۔ تو جی سنگت آک، داڑے باربیکیو نا تقریباً پیشن ملک نا سسٹم اویلیبل ءِ اور ہمو ہیٹر آک، چولہا آک اویلیبل ءِ کہ گیس نے ہنو اراٹ خواپسہ، اونا جند ئنا اسہ ٹیوب اس بریک، ہمو ہیٹر آک ہم اویلیبل ءِ۔ دا داسہ اسہ مساجر اسے، دا فرانس آن بسنے، تو دا ڈبل روڈ آ اویلیبل ءِ۔ دا کہ ارے نت تے ریلیکس کننگ کن ءِ۔ رزاق جان، دا امرو مشین اسے؟ دا کہ ارے نت ئنا ڈسک استعمال مریک دا۔ اور مساج کیک، ہیٹ ایتک دا، بجلی آ چلینگک، مطلب سسٹم تا ارے۔ داٹی وا کہ ارے مختلف مساجر نن تو ارے۔ چنکا مساجر مس، بھلا تون مس، مطلب مختلف وڑ۔ ہر قسم کہ ارے مطلب بندغ اس خواہک۔ تو سنگت آک بس دا اسکہ نمے نشان تسٹ، اگہ بالکل نمے سودا کروئی مرے، ہلوئی مریک ڈبل روڈ آ بالکل ہر گڑا، اسکول بیگ آن، اسکول کٹ آن ہلیس، پکنک نا سامان اسکان، ٹینٹ، بوٹ، ہر گڑا اویلیبل ءِ۔ تو داسہ ننا ویلوگ تو امید کیوہ کہ نم پورا ہُررے تا اور تینا ویوز آتے شیئر کیرے۔ منت وار۔ کپوتو نی چارہ مرے یا کہ 15۔ اپرس نا درخت آک اسکلتو نا شارے، چپر چاتی زیبا زیارت پر بہارے، داڑے محل و ماڑی دربار چتن شاہ، وہارا برک زو شیخ حاجی و بابا حسین شاہ سید نے دا است واتوارے، ہندا شار ٹی پیران پیر نا دربارے، قلات زیبدارے، دا پھل و بہارے۔ جی سنگت آک، امید کیوہ کہ اینو نا ویلوگ نمے بھاز پسند بسنے۔ تو کنے نما خوش ئنا ہمو ٹائم اندازہ مریک کہ نم تینا لائک، شیئر و کمنٹس آتے ایترے۔ منت وار۔ ہراڑکہ زند اسے او شان اودے خبر ہم متو۔